ودن كان دد باهنا قاعد أقوله بنت ودن كان وحال نذيف دونا ما أنت دد نرجع عند سقلو هدد وحوق عند أقوله أب باهن قاعد دس أبس أنت كسو قارن باش قاعد دس أبس مقالي نوع أنا أطلع دي قدان مفهمت رفات رابا دوم مرو مرو بدي قط رفات مفهمت راب كي مسقلي أهبيك بركل سحو عيلة سودي يعني مرك وضدنا برسنتا ميلا مرملا هن ماشنا وضدي قا باصنار كبير سودي ونن أصلك عايو هل كان وضد إزغوس كالجابتا دقمة حمروينية قبل كبنادر ومتك مداو الدوين كمهم كا أو استعمالا جديد كيا شعب كبا وأنا مال أن سيدا أقف وجن حرونتا مدحتويدا يصدوا كلا حرونتا مامل كقبل كبنادر ودبقات أبو برسن وحنا أسي در إن مالمه قدام بيا أي كدا أيين روب تاسي أو كنسي إن أي بيا دجان إسلامر كان سقر دجاحة عمران جديد كنوعي سكلا دجان أي استعمال هل كان هي شيء قار كبدا در والله ذك هي جديد كنوعي سكلا دجان الله الله تلفيش كسي بي أي استعمال مرن كان هي إنه شيء جاي إن دباتوين حوجن أي كوقبان إسلامر كان بالكستا لقى قادة عنشورو بل سأنا يجرين وحلا كوقبته أو أهو ضدن هل بولها حتى إن ما مسك قبل كبنادر قوسا ضيع تركو سمينين ما لهم والبو عنشورا دي بنام فانتي ودن كان دت باهنا قاعد أقوله بنت ودن كان وحال نذيف دونا ما لنت دت نرجع عند سقلو هدت وحوق عند أقوله أب باهن قاعد دس أبس أنت كسو قارن باش قاعد دس أبس مقالي نوع أنا أطلع دي قدان مفهمت رفات رابا دوم مرو مرو بدي قو رفات مفهمت والله صعب مقالي لان مقالو إلهي يا كديورت والله صعب تاس لب أدي أدي وين أنا كقبنا وايو ما لحد وحي كيف فكرتا سيد دبقة يقول سلا بس فهمت سيد قريال قد أي قروح لا بس أي كيف فكرتا واحد ودن كيف فكر مجرو واحد ودن كيف فكر مجرو واحد شعب قد نينا مجرو واحد رول قد نينا مجرو فهمت كل يوم موريان واي صعب ما لحد أنا دل كيس تموريان واي لأن الخوف عدالة وجرا لا ودن كيس أنا مولين فهمت العقد أنا قاعد يبنو عشورات أنا قاعد نلقى هذا ودن كنوع عن ويا لا ديقو waxa u qabtaa dhoweyna joogti wallahi bilaa saad dhoweyda marar qaar ka fiican magaaladan ayadoo magaale intaas oo mulud ku nool jareer iyo jilaac nooc walba ku nool ma fahanti qof walba canshuur lay qaado qof aan canshuur lay qaadin male abartii yaanyada gadeysa canshuur lay qaado wax kale iskale abartii labada ku yaanyada gadeysa canshuur lay qaada lacagtaas oo dhan dabaqa lagu dhisa ma aan dalka mulugu shaqeeyo wallahi fariintan diraa waxa duq magaalada u diraa duq magaalada madalinkay dhaayeen ay tanaysata waayo asaa magaalada dhan madax weey madaxweena ma yeesto waa ninkii xukumo duq magaalada madalo waa waxaan dhilay madalo saan wax ka bedel waa dhariqtay intaan dhariq intaan aan kuu filan wadanka noo toosi canshuurta dibna wadanka noo toosi noocaan ay u taala bulu cadaanay samee inay haween dhilay madalo wa salaama shacabweena ma rabo ay ku nool yiin waxaan dhilay magaaladan magaal baahan waa baan dad baahan joogan ilaahay ha dirji saad yani oo aad u xun waa dhig karaa dhiqada wadada laga mari karin oo yani marka maraysid yani xeed urkeeda wadada yani xeeheeda wax walba keenin kartaa cuduro badan ay keenin kartaa oo halis ay u dilay eh yani waxaan dhila wadadii ugu weyneed markay taa yani xamirweyne yani fi ramzama yani waxaan dhila ana gal nadiifiyo sasaan dhila ani maamul gobolka banaadir insha Allah waxaan jecelay inay diqooyinka oo musqulaal soo deeyo meeshan roobkii musquli oo habeenkii markii saxdo ciila soo deeyaan marka wadadina bursanta meel marmala han meeshan oo diiqo باصنار كي بيحل سود ده نن أصل كعاية ربع عندي لا أنت دعون يحلق قادم وعندي لا يعني دول سومالي هفير سود دوين كا ودوين كا اسمه دوبا هانو كلواي والله حاول درا يا إني ماشان إني جه جيان ودوين بدنا ولا سمية جرتوا لكن ودنا ولي ما لسمين أو في راما بركو حاجة على لا إن لا من الثارة أو قروح بدنا وودوين مدح المريسي وكا يعني علقابتي أودو سومهن وحندي لا ماشان إني جه جيان waayo maxaa la waa boosneero oo soo deeyay waaye yani dadkan ha canshuuraano oo hala hadlaan guriyaha yani si aanan boosneerada aan lagu soo tarin yani maxaa la marka waxa ugu baaqaa marka insha Allah gobolka banaadir inay naga nadiifiyaan waa magaaladii magaalada ugu sareysay waa xamarweyne waxaan dhihi lahaa magaalo madaxdi waaye yani inay naga yani qurxiyaan waayo maxaa lahaa meel la marmo lahan dadka xataa weyn la yaabaa noo imaada ajnabiga marka waxaan dhihi lahaa meesha ha arkaan il gooni ah ku arkaan dhig kara wax kale ma dhig kari warniyo wadadan waa ku dhib qabnaa saaxiibkiyo wadadan zaaid dhigada u tahay rafsa u rafaadsan tahay mar walba waa ku dhibanaa saaxiibkiyo mootada kala shaaglinaa waa dhaqnaa haajicna wadada noo nadiifsan oo bilicda wadanka waa ultaa saaxiibkiyo wadada nadiifa u baahanahay wadada xatir muhiim ah tahay waxa u dhawdahay gobolka u dhawdahay madaxtooyada u dhawdahay
مرك لازم وين لنا ذي في سعيك أنا كنا حنا سعيك وديس كبوت مجادلة مرك عشورات وانا قلا وحلو بان قلا وحنا لص بي وإلهي أورت مال سعيك وعرفات سنة عدنا وضد عدنا الجام يكسين غطي مقالة جا إيدو إيه يبي لا يري أكتر جام كينا وعير وحلو بنية برادة مرك واقع سا سعيك وحنا كل بنا سعيك والله دبات زيادة قبنا عوات الجام كسيد وقت لا تمسيره هو جام قوي سديسة جام قوي حكينا ودوين كنا بوحيرن ودوين كمهم وحبذنا مهم حيرن ودوين ك أدنى حنا وسيرير ممكن ربي ما ذو دوين كدي قوي سعيب كإن لي ورد سيدو كر لي قالوا وما الشعب كنا العجم أو قالوا سيدو رموا ما تدا إيه سيد الوقاجي لو ضار مشي الوقاجي تك وما دعنا هوميا ولا يبذن مكبع عن لو ضاري سيد أحضر مكبع عنه مرك عنهم كرفات كهوا قبنا عوا وضدوا تديقة وضدوا الجامع يعنصور تونا القابو والله وضدان هذا ودبرناي وحوي هذا وجه جوانتها برب رحوق لا كم مغضض يعتر وبانتهاي وأساسه تهان وضدوا فرس مجالة وملحتويدي يوجوبل كي ودو يعني وضد استراتيجي واي مركا بها عود سلان ما مول جول كبرندر يا دمان لحقو شغلة هالها دي عتركا إن أنا حبيان وضدان ما دام أنا وحوي بجات وحوي كركشنج سايدة وحنتهاي كل يحنون إدبات لا هاي وضعنا وظهرت وين لبس هذه المهم وتهاي وين رجينا وين قعدنا قدما جول بندر والله بلاي وضعنا عطوا سامنتر ولادها وحواي جذب يو ليق يو وحان ولبزا مدحتو إذا ولد وحا وحا شرف درع وتهاي إن وضعنا مدحتو إذا ولو جذب يو ببر ليق تهاي مركو حادي لا يعني إن سمايان ilaa madaxtooyada u dhawdahay anakana dhibaato ku qabnaa ayuu kan dhibe ku qabaan inay noo sameeyana codsala saaxiibta magacaygu waa Asad Maxamed Xasan wadadan macna aadi aad dhibaato waxaan ku qabnaa aadi aad u farabadan canshuur tir badan waan qaadaa 15 dar waan qaadaa oo 15 maalmo aan ku shaqeeyeyno sidaa u jeedan wadadan waa mid aan noocana u taalo ma fahanta maleena marka dawladda Soomaaliyeed waxaan ka codsaneyna macna lacagta ay qaadeen aan waxba uma aragno laakiin mid kaliya hadda aan ka cabanayna waxay tahay إن أنا قبطان ودوين كان معنا نوع عن ويا البيان كستبيا فديو أنا وإحنا قبطان معنا كعود سلين دولك سومالي. دباتنا قبطان محب. دباتنا قبل معنا وجدة شعب سومالي ده وجدة حتى معنا وجدة ما شاء الله بيكون كجرو ما لقي شقينا مال كان ما وجد سما ودوين كيرم مال بيا فدي مال واجب. ما كنت دولت وحنا دي لا وإحنا قبطة ما أمرك وإحنا ودرا فرنت ودرا وح كلام ما أهان أنا كمعنا وإحنا الغضب أنا معنا واصل ميني أي بيدو وأنا أقلاني عن شور أنتي سوقين معنا إلا هذا واحد ضغط كم غبنا وين دبنا سيتها ودبنا ندك لي هذا فرنتها ودرا واحد تهاي إن إلى هاي لقى عبد صدق دو كان يوحنا الله غبت معنا لام جانا الله نضيف فيه عبد القادر محمد CBA إسقوش كعيل قابتها ما قال دم بيشو واو أسبوع كيسو في عيسى حلو ما تكيش سما ما شاء الله سيح معك كوش بسيط واحد كوش بتحيل مفرم طبعاً دولار بات كشوفان كرتا شنبات كشوفان كرتا شنيه توم بات كشوفان كرتا لبات هم بات كشوفان كرتا